من كفر بالله من بعد إيمانه إلا من أكره وقلبه مطمئن بالإيمان ولكن من شرح بالكفر صدرا فعليهم غضب من الله، فعليهم غضب من الله ولهم عذاب عظيم۔ ہر کسا کہ کفر کت گوں اللہ ءَ رند چہ ایمان ءِ آرگا، بید ہمائی ءَ کہ آ بے وس کنگ بیت و آئی ءِ دل ایمان ءِ سرا اوشتاتگا، بلے ہمائی ءَ کہ دل پچ بیت پہ کفر کنگا، گڑا آیانی سرا اللہ ءِ غضب ایر دیگ باں و آیانی واسطہ مزنیں عذاب ہست۔ امام قرطبی گوشیت کہ اہل علمانی ایشی سرا اجماع ایں کہ یک ہنچیں مردمے کہ پہ کفر کنگا بے وس و لاچار کنگ بی، مجبور کنگ بی، ہما اندازہ کہ آئی ءَ وتی جان ءِ ترس بیت، اے پیمیں مردم اگاں کفر بکنت، لفظاً یا عملاً آئی سرا گناہ نے، بلے آئی ءِ دل ایمان ءِ سرا مطمئن بہ بی۔ نہ آئی ءِ جنین چہ آئی ءَ جدا کنگ بی و نہ کہ آئی سرا کافری احکام جاری کنگ باں۔ الجامع لأحکام القرآن للامام محمد بن احمد القرطبی۔